markaa uu dhimanayo, markaa aragtin indhaha kor u taagayo, indhaha loo daboolayo nabigu calayhi salaam. Ma taqaanid wuxuu arkaa? Cadaab buu arkaa ma taqaanid? Raxma muu arkaa ma taqaanid? Soo ma? Soo maxaa meyt markaa aad indhaha saas iskugu qabto saas. Haddii ka maxaa saas u dhahay malaa'igtu arkuuha. إن الذين قالوا مرك آية داسوا إلهك وشيء يقولوا إن الذين قالوا ربنا الله ثم استقاموا كو إلهي ربي نمو آمن وهدنا استقام اللي ما هو كتو صدنا مرك لمن أيان تتنزل عليهم الملائكة ملائكة بسود الريس نك هد إلهي وكب خصمه استقام الوالي بيد محاو مانا ملاك تو ما زمعتا ملاك ترحمة أو مانا يس بحال يقفكم مرك جيري ذلك أو مانا يس مرك لب أرنا كقولن تريد ما من ميت إلا جمع عليه أمران لب أرنا كقولن محيتا وحقوق بقوف عبسي ninka markuu wasqaraad soo kulcule waaba socotaaye miyuu janno maa lagu wada masnaa qofku waxa mustaqbalka laga cabsada wax soo socda laga cabsada wa cabsanaa wuxuu leeyahay war janno maa u socotaa masnaa iyo talabaad uu ku fikiro waxa weeye war ilmaha ayaa hadhow ugu tagaysaa yiraarka hadaad dhimatid waaba socotaaye ilmihii yiraarkii masaakiintii u maqan xusni allah idin alxasnu bima faata dadku wuxuu ka tiiraanyoodaa ka murgoodaa wixii soo dhaafay wuxuu ka cabsaa wax soo socda مركو عليه لا بداسا كوكولنت منك مركي ان الذين قالوا ربنا الله هو اله امني واستقام ليمد تتنزل عليهم الملائكه مركي سميت سكرات كيهين وخي ليهين الله تخافوا ولا تحزنوا لا بدي اقول شيء ابو سو دمن ما بدي ما ادي الله تخافوا ولا تحزنوا اما القوف يا عبسنا اسم حق عبسنا سناره وابشروا بالجنه التي كنتم توعدون هذا اللي cabsida dhees naar ma socoto hadaba qaado jannadaada hadda ku bashaareys ama ilmahaagi ma uba uu ka barkootay naxnu awliyaaukum fi lxayaati اdunya annagaa kaa gooli ahli innagaa ku ilaalin iska baxda rasuul salaamat lcaafia maxaa ku heshay adaa ilahay ka cabsata ilmaha ku xifdiyay laakiin anigaa sabreed iyo jinni iyo rabi aqaadaya cunugan war cunugu wuu xanuunsan yahay cunugu waa u dhumay adaa dhumasa cunugga نسأل الله السلامة والعافية إلهي معك بري دقيقة وقل ملانا قد يقول إلهي جنة فردوسنا وقل ميو سبحانك الله وبحمده أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك والسلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته جزاك الله جزاء المحسن إليك إلهي سبحانه وتعالى ميزانك حسنات الشيخ الله وصار إن شاء الله من الكريم سؤالي هي أين قال لنا صلاة دي مخربنا إن شاء الله وين هيسا غيبة الدمر كاين وأهر مرينا دي إلهي سبحانه وتعالى كرر لنا غضب شيخ سائلك كواد وحيلاد هاي السلام عليكم ورحمة الله وبركاته ويل أيان سقبنا ودنا كمركان إيماني إن أنا سقبنا أيان شيعي وحكستوا لي جبهنا عديننا وانجي ولا دقيب داسي مع ذلك عندنا والدي دين لسوق هاي قراءة نلاع قصده إن أنا ضل سقبنا أن هاي إما كانوا ودنوليهين ودنا كود نوليهين ما دام ودرد إنه وقلن inay isqabaan allah oo qoosanaa ku heerka ay wada nool yihiin haddii aanu kala guurno oo arrinta aad sheegaysay sabreedka kale aan kala qorano diintu maxay ka qabtaa arrinta أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم لا يكلف الله نفسا إلا وسعها آيدتاس معنى وين حبارسنتا فوقادنا أحكام بدنا كصوب حسدين qofkii gaalada u tara oo u yiraa ninkaana ay qabaaniga oo waa miskeen qore ay u diidaan dembi ma ku jiraan wax dembi ay leeyihin mare waxay dembi waxaa keenayay inay gaaladii ay ka qariyaan hadday gaalada u sheegaan iyana aniga saasaan ahay ay diid balse waxaan qolo ay waxaa jirto annaga ingiriiska agteena waxaan ku haynaa wiilka iyo islaanta waa isku inkiraan waxay leeyay sabarad islaanta rabto odaygan wuxuu leeyay iyadaa ay ku qasabto malkaasaa dhahnaa sahal weye arrinta gabadho dacwo maxay labadiina waa darafa ka tihiin سبريت قلبه قف طرف في مركز تقييم جزاك الله خير نحن وسط طرف ويه ويه قالوا ده هذا نك هذا الشيء كده ترى نك يعني اللي جوا ده ترى نك اللي عقتي وجري وملك اللي جسيه ولا جسوا كهرباء أنا كساس وقتي إن إن ساس وقت مركز عد عد كتير ناس مرة إيجا أنا لقوا ما عد عد قصب كرتنا هذا مركز لكن أي شيء كتو مرة مرة نقارقوا إنجليز كش قانون في عنك مجرى وشيء جيسا وحلا ده جزاك الله وشيء جيسا waxaa leedahay ninkayga waa shaqeeya waan ila jooga wax kama goynayaan waxna ma qabanaya ninkan marba u yimaadaa mana la degano waxaa adi uma sheegina khalaas maa calayka ila albalaaq adiga inaa u sheegtid hadday diidaan noloshaada ku noolo wadaadada labalabada naag qabay arrintaas ku dhacdaa laba naag lagu qoro ma lagu ogolo sooma laakiin u sheegaysa alayh islaamkana qabaa wuxuu ku leeyay maayo maku ictiraafsan adiga ku taalaa marka usay u taalaa adi waa sheegta
سير ما هو نعم ما شاء الله سؤال شاء الله بعد وحلا ده الشيء خوي ده يقصي سدة الصيدة سدة حنوصل السنة صفر مجلي كرتا وقت وقت وضك يكون نوشة وضنا على هين عفما نوتي كرتا نعم واحد ضرورة وعاف ما دي سنة توقف سفر يسا واحد ضرورة إن لك يكون سفر يسا هذه سفر كديب لو ليك كروي لا يقص هذا كبحضه يسوق كرتا وفي عند هذه لك عذر كذا ويا عذر هل كاس كريل وسود داوينا يو وسفر كرتا إذا أسطرن أو أسطرن أو محرم أو المية ده صعوده هي بحزة إن شاء الله. جزاك الله خير. سعيد من كذا دعوة الدنيا خلي علامة يا مريج يحمل من شيء. هلو هلو دلوقتي كنا نجيبه. أوكي نعم إن شاء الله. هل كان دور سؤالات بشيخ سوتشتا؟ وحيلا ده هي جمادة منين كي جمادة بيلي كرا إسوا أفريقيا تشوجا أولادنا أني هاي نين أني وح مصروف مصين كرا دين تسمح كي غبتا حق صبي يقول لي حق وما لها لكن ما مصروف كرتا ومصروف كرتا ده أدي قريب عبد الله بن مسعود وحالي يروحوا هانين وحاسك هاي سن حاسك يسن كسول عقا يا هيد مركز يبتدو وحي كوجري وحي كوتري وحيرت إنا صدقيسة ذهب وحيرت إنا صدقيسة مركز ورونا فقير ما يسيسو نيو حملك الأوجي بحيث النبي صلى الله عليه وسلم عليه الصلاة والسلام مثلا مقصد غير سكرتها وقصد غير سكرتها رسين ما دام إن فقد يدك واجب واسي كرتها نيك هذا واحد مارك أجري كهريسا حتى يقين مرسلني سوى إنه ملك حرم هدو وقتلا وقوم مصوف لها شيء سوريا ديدني ما معنى هذا واسي كرتها نعم اسم السائل كاسوه بلدي هي اسكول ايام بكتاب وحنا نقلع تدوسع مكود الظهر نمو حلق الظهر ك عصر كوبا لي دي دينا تكذو وشارس كاسوه لي سيوه حلق عن ظهر كتكنيه عصر كنا مسوق قدمي كراي مسوق دري كراه نعم مرن قال قوات ذيك قبطة وحسمين كرتاس النبي عليه الصلاة والسلام ظهري عصر أيو جمعية الله للجواز مركي ظروف يكون قبطة وحسمين صلاة لكن أنت أودد إن صلاة كانت على المؤمنين كتاب مقود صلاة الوقت اللي قلتكم لكن مركي ظروف قبطة ساس وكلا وأجمعين كرتا إن شاء الله سألك الله بعد وحولي هدينت المحيكة قبطة هم بريضة يو وحيا وهم قرنسا يعني الله مستعان يمهم رشوه وكلا iyo waxyaabo aan boon balah guriga la dhigto ciyaar ku ciyaaraan arinta yada abi birthday la sameeyay ah birthday ah balid wa banaanta maxay yiri ilo qofka buurik la kal mawlud mahub in la yiraa waab soo dha qof cun ku dhashay in loo barakeeyo wa banaanta han balid ka wada laakiin hada ka wada in habil birthday birthday in islaam ka in kan gaalada u jeed shumac la shida ma banaan diinta ma ogolo maxay man tashabbah bi qawmin fahum minhum ninki gaal ku daysado وأدين بابا، لكن بيرت ذي ومسلم أجرت، ميت إسلامي أجرت، كاسان يجي، أنا كاسان صبينا إنجليز، معي المشكلة إن هاي سلوحة هاي، الماء هدي الودن كان جوا، هدا هدي بيرت ذي يقول لكن، قولوا سحبي في صوص صمي سنة، تي قالوا في صوص صمي سنة، ما لها هس هدي إلا هدي إنه والد ذاته واحترامه، هو يقول لي يعني ما لو أقول مسلم أنا ما لو أقول أنا هذا عود بارتي وصمي سنة بريكو ما سحب كي هذا نويرة لو صمينا، وأعرف فعل بدنا عارضنا. ولذلك الإسلام كحياه وكيف يعني هديمة هكذا حكمته واحد وقار ربه بدل وديبة الإسلام كبدل الآن ما بلا لا وحوت تمر ولبا كيلو وحوت وصوص وحاء وتمر حن نينو قت وحوت نين لبا ده إيه قال هالكيل إسيوي وفي عن نبيقول يوم غير ساسة بيحور ربه كله على لبا كيلو ده كيلو كبدش كيلو في عن كبدش غير بيع الرديا نبي مر تلوسي مدين حاران أنا كله على بلا لو أنا قدرت حاران أسكت هما نبي تلوسي بلا وحوت بيع الرديا تنقط لعنت كسوق هذا في عقوق هذا ريبو واقع بحر واسك سهل وقد قبلها ذهب بدلنا يقول ذهب يسار نيك هذي وبدلوا تدي ترى ذهب كان يصير لعبت أنا قدر إمن سك قدر ريبو قدرته هذي لكن ذهب كذي قد لعنتك قالت ذهب كان قالت ريبو واقع بحر معقول جدا إسلام ياجر بيرتي إسلام ياجر إسلامكم مركب وسؤاش اللي سويتنا عيتا نينك إنه واستحتفاله أما وحصوصته إن ما بنانته إسلام كسم كل شو بنانته النبي قال سمي عليه الصلاة والسلام لكن محال السمينة يا عبادة السمينة وحال الشكر المنعم على الرب الدون كان مانك لو كياني أذقوا أوي نايو هو الذي أخرجكم من بدون أمهاتكم لا تعلمون شيء زما هذا وحي وغينا لو كان هدنا قفوين وإسكول كجرا نقطي نعماك وقصو زيادة نعمة سيقو شكرين النبي قال نباري نبي قال صومي مال إسنين وحيو يري لماذا محاوصون تاري وحيو ذاك يوم ولدت فيه مالك على الشواب يعني
هذا كاس علماء الحين كسوق قاتم فالعلة مفهوم اللقب إيه هو وصف أيريها صوريين كي كهلا يعني معناه هذا وحوي جاي نبي وحوي نوب بن إيه إن إله اللي هو شكر يو ما هو ذكر أيام الله إن آيات كلا هيد معلمه أو تعليق ذا إنه قفك حسوسا ويبنى أنت ساس دراد ذا الما يورب جوجو إن اللي حسوسي ما لك الأشياء وليه محسن محل السماء مرت وعليه ما أنت ما قلتها أنا بيرتي ذي إسلامي قسم السنة محيتها مساجد كصدقة نجي نبي واصل مصوم عنو غير مصوم يكرز ما هل لي صدقة ما أنت بحسني صح أما صدقة مساجد كي آخر المها قال هذا الشوكولات وقيم ما حد عي ما أنت إسلام كي وما حد عي ما أنت ما أنت أنا إلهي دوقي كينا واي أنا كده مسلم نهاي وإلهي وحصوصنا وحام كتبقى هنا إسلام كي ودعوة الدين تي على كتبقى إنجليز كده أنا إنت بدنا كقولي سنة لكن المي لا حرام وحرام واي وهي حرام تكم واي لكن إني لا حصوصي ما وابن أنت مركز تن إسلام كوسامي ما إن شاء الله سؤال شكرا محيي تبارك الله صور جزاك الله خير سؤال شكرا بعد وحيت هيدنا ده هي ده من دوش بريه لو حرا صور رضا يوح يا بها أصلح ما بنات هي من يقولي لو حرا نعم وحي روح له نف الروح له صور رضا ده يهين جيد يدم له لكن ده وح بها الإيهين نبي واكجح جه عائشة رضي الله عنها ما ذا حكى قوي حتى هدي أتصور كأدرك إلا إلا فيري مالك مالك إن إسراف القصة ما إله وادي إسراف قادي ده لأن قالك سوق قذتي وهل صور أكو أركتي إن أتلا ده كان حرام وجب ده وجب ماشي أسي صور كزارين ده بدل ما حرام ماشي أسي هذا وحقول الجسد وحكله وأك أما ده أما ضاوع كلا كتوش ساس الدين تقام عيلة ده وجب ده وادي بعمر بحق وجبتي ولا النبي يعني سلسلة ما رح يوحيه كبدلاي ماشي وكجي حلاء ما ماشي وكسميد ومالك إهدار القصة ما إله إلهي سبحانه وتعالى وادي مصرفين تإلهي وأهبار وإن الله لا يحب المصرفين هو أحد ولا تبدر سيدك ولا تبدر أي نقاو الغنيا إن مركا هدي جيران كو روح مصور روح لقفكم مصورين تاعي أما بهلكم مصورين هاي نخشدوا ذي الأهل بدل كلي إن شاء الله جزاك الله خير أصلا سؤال وصوغ رسائل كان وحيلا هاي دينتم هاي كقبطة مركا أترين أتصارن تاعي ترين كاس أما بس كاس إن جهة دي قبل ذا ونوسع الوقت يصلى دنا أي جوبتو محل غير يارين تاس بس شو عش نفتك واحد هذا هاي ترين كام بس كمر كأي ضد المسلمين هاي نساريين غير كود خا خاويين رقي يقوم رسول احترام سنة يقوم ركيم بتكون كلام صلاة دي الوقت يدي كل أي أمر تشوفه ولا بحيل نعم مركب القاعدة عام كحوي أما نص عام ك صلاة فردي دابت ترين أما بس أما ترام لقوم تقول أما قبل ذا أجيد أما قبل ذا أجيد نبي عليه الصلاة والسلام صلاة فرضة وليتكم تكنين أسو أور كفول أور كيس فولكم تكنين وكدقاي وانا تكنين نكي قابت مرك هدي قابتو لبح على كوبنا هدي يهين صلاة هلا جمعين كارو مثلا صلاة المغرب كي يعيشوه كالو على جمعو جمعو تأخيري ليه مغرب كي يكاتقوها مغرب كي أضوط ترين كي حاني يسنيسا إن المغرب كي كدريس عشاها لي ما دام وقت يضيق وقول نقضي تأخيرنا سفرنا طيب تأخير وحاسبين هذا سفر تو بقول بني بتعمل جاب خير لكن حتى ما قالت لحد رجع الله إن أتراه تأخير تاس أول أمر كاترين كدكت مغرب قاتو قلت لك بعد العشاء دي وقت يسوق على عشاء قلت لك ده عشاء اللي قال لنا مغرب كابا جرى مركز جمعة كذا مو بعند هاد سيد وكل دور كي عصر كوارس الجمعة كذا لكن حاضر صلاة الفجر ككلية أي واحد لو جمعين كرنين تاس عمل ده هو قبته ووقت يضيق وبحاي وتكنيسا ترين كل واحد تكنيسا ما يشرب هو جهده لكن صلاة سوى سوء النسان أسوق الله ينسى مرحبا تاسكا ومتقيس وافان جزاما نعم سؤال شكا الوحي هي سؤال شكا الوحي لذا هاي دينتم هاي كقبتها خوفك إنو إن شاء الله أيو أمو قوة ويو ما يتكلا جرت نومين دقق غاو هاو أشياء مركا أصل كيذا بشيك نمو لقوتون كرانا أما مسألة ذا برنانك هذي لقوتوك البناك ودقق غاو أمر هذي وحنير بناك لقوتوك مسألة ذا إسلام كوقب وحقبا وقول للمؤمنين يغضوا من أبصارهم عورضة أم صلاة تكون أما تكون مركا تقبر أركتين وقاون هو سجيس هل كقوة الوسي مركا قوة دبنا حديثك عالم هو النظرة الأولى لك والثانية عليك مركا داساس أساس إنها أسكول عين كذب كجيس قل للمؤمن يقض من أبصاره وعلى إنها قد أبور لكن هذا مرة يقول أفتاساس وسجيس لحسن الدين بيقوم بلا هذا مرة معنى تي قوة ذوات أفتار إنسوما لا بأكون نخبي مركا داسارات كجرسنة مش سجود فيري وحق أكتاد كي أسرسل قاوان فيه إن شاء الله مركب بناك وتبني زكاة أرنت إن شاء الله يتوه سؤال شكرا وحيدا هاي
نعم وكرسوني الله يوم قام قرضوا يا الناس القضاء والقدر إلا أمينه وحيك ونعه وقود علها هي ولذلك إياكم ولو فإن لو تفتح عمل الشيطان هدات إلى لو أساس ما إلى هاي لو أنا أقول لكم بعلها شرككم من علها لو أقول لكم سجوا لهاي ما هي وقضاء والقدر كي كسور جدا ما بنا نقف فينه إلى الحمد لله وناس سؤال شكرا شيخ السلام عليكم شيخ وان سلامي أنت كتب سؤال بان قبا يقول لي سائلكني إلانكا أمد دوام مدوبي سيدة مدى حلا مريام الدور وإقامها مرسدان دينت إسلامكو محيكا قبتا نعم إلانكو بنايا محي إلانكو عنتكم الميا وحاب بنانين حتى دوام مدوبي ديك عنتكم الميا سيد إلانكو عمل أقوم الميا إلا قف جين كريم مركز وبنانتا لكن وحي جرم له وحي وحق ما يديهين عجيها داودة لمرسد وكالي قبرنا ويسد وهدو ويسد لآنين قنسة رنجيقاس أما داود مدو يسد عن جد رسالة كحق ميس وحق ما يديهين ما بنانو مركي سلاة يتوكنيسو وحطها رضي دو حق ميسا مركي سلاة رضي دي مرسنين لكن مركي عادة قبطو كلا وحيرت اسك مرسن كتار سلاة لغا مرهو اللي ويسد لغا مرهو لكن هدو مركي قوي سلس داريس وإن حقتا رنجيقاس وإحنا نيك اسك حقنا إن شاء الله سواشن كلا الشيخ وحاي لاذا هاي صلاة الظهر بايقة تي عصر بان لتشوغا مركا تي الظهر محلقية يا كيدي نعم هذه صلاة عصر إتجينين أولي عصر كوبلاوي هاي صلاة الظهر تكونيسا كبعد عصر كتكونيسا لكن هذه عصر نفسي سو قريب إياها نفسي سو تجرى من كذا حص تاس كاتك تي طبعا في الصلاة كلام تي كرت إلا لسببين إنما النوم والنسيان سبب كلك ما تي كرت صلاة عذر كشرعي كإسلام كبنيه وصلاة قف وتي كرت إنه إلا بي نبقى إلا بصلاة العصر قصوة الخندق مركين قدا بيقول لي شغلونا قاتلهم الله بيقول لي هاي وحنا إلا بسيين صلاة الوسطى صلاة الوسطى اللي لها عمر سوء حسوسية مخرج رواد قرقوا عليه مخرج كي أصوق قلي أيوه ما دام مخرج وقت العريري هاي مخرج كورتو تو كذا بعد عصر كي تو كذين مرك هدو صلاة الله بعد وقت يد حق له هدي وقت يد بلارين هاي صلاة هورا تكو كبعد عصر تكو هذي لك تاس نفسك يد عريري كجرو صلاة هورا وقت يد حق له كذب تنكلا تكو نيسا جزاك الله خير دعوين كي ونوص ونوضب بينيان شروط اسمش لكن ميلك قرنها مارك وابار يعني حقيقة نص أمهل واجتهاد علماء اجتهاد دوي متى كان الأجادة مركزة أن علماء أو كود مثلا عن قلبيت كأن جوين فتوى ذي بحين أيام فتوى ذي المركز يقول سنت في باب وسد الدريع والله هاي وحيد إذا أنت كنا مسلمين إن قال ذي ماذا مرك والله ممنوعة وعليها أذنا ما بنا له هجروا ذا اللي إذا كنا مقصي استعرت كنا أنت جو من يقصي سو مرك يمين مرك كواسة مرك أسباب وشيغان أسباب تاسينا وحبرش وآذي يسحكا أما أشغاء وحسئ لهان لكن أسباب تاسي اجتهادي وما المكاركي هورانا وصول شيغان وحانيري لول قالي لول مسلم مجر ومرك هورب أسر كيان كصو هذا ولذلك وحيابها غريب وعجيب وحوهي قال لدي حتى يكلق هذا الناتك ميلي وكلق هذا النسك لو كلق هذا ما قال وحوهي كين يجوغا أما كونفر أفرق وحولي لول قال هذا القسوق قورو قال كان مذو وسم قال ما أهمياء هذا أنا قال أنت كسوق جور إتلاه هذا أنا كين كجور معقول قالوا أي لفتوه
ama koonfur afrika ka guur ama waanda ka guur dhul gaal waa marka gaalka naftigiisa waxa ka dhigan cadaan kale ka dhigan mushkiladtaas waa meel ku timidna ma aqaan aniga taasta ma baa ma arkin gaalada dini wad guur ka wad guurna wadaad aan ku yiri aan wad guurna ama wad joogno keenay wax ganacsi ku haysta waxa leed gaalada lagu guuray meesha joogta لكن هناك لوير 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 نيجي لا يقدر دري هاي وحنا هاي ورني وعفز ورس محكمة نيجي قدر درم نمي لو كجرتا لقام دفاع كرو محكمة عفز ورس كان كان لك مسكين كلو لا عايمر وأقعد نخوض بدرس كود دفاعه قاسوا دفاع عمك يا كودي لكن وائل كمان تين دفاع أول خوف كي هدو سلا قدرين هتسوق مش خوف خوف لا قدر دري هذي كيس كيس بدنا دي كرتا مقلا يعني حق أولاد ناتر كيس كأرتين ونيجي قدر دري أنا وحلا كيس كام قلعي هو كلام نقص مسلمين بدنا للدنيا ندفع إذا إن شاء الله. السلام عليكم سؤال بعد قسو جي بيبي إن أنا الكويتي وإني هاي المدام اللي فسألوا قبل الذكر يمكن تقول لك إن شاء الله. أكلمني سبب الدين الدين تقصري. إن شو مجالنا هاي أيا بدي سو بدي سوي شيء غير بالذكر. مثلا إن كيف أقول أيا guri amba gaari qaatay wuxuu ku qaatay yani waxyaabahan oo ribad markaan victory aniga waan u sheegay inaan u baahneyn in waxyaabaha ama guri ahaada ama gaari ahaada waxyaabo ribad ah inaan aniga u baahneyn waan ugu digay haddana wuu qaatay maadaama aniga heerka aanahay oo asiga ii qabo mas-uuliyadda sida saaraya haddii gaariga la keeno oo anaga aan raacno hadii gaariga ribada lagu soo qaaday ay raacdo gabadhaasi maadaama ninkii naagta meel ku wada nool yihiin iyada inay wax dambi ah ka soo gaarayaan بسم الله والصلاة والسلام على الحقيقة نذمر كل نكاس ووالنينا وحلا الإله كعبس معي الربضة وحرب إلهي وإلهي حرب جيسنة نك نك أبريري كرمالها فأذنوا بحرب من الله ورسوله إله القرآن كوا شيء ذاتك الربضة قاعدنا يعني أنت بدنا وأرغني أم جورها كقاطع أم جارها كقاطع ويكش الله يعني قارنو أدو وش الله يعني وحي كل ليبالي نا عند الربضة قاطع ليبان ما أركن أنت الإنجليزي عن جوانه حتى كوي جروي قاطع ريمور جيجي واسي واسي بيعين قال كلام دب يقول كرتة إسلام يوضو صفر يجي دب أكلمة مع الإله الحرب يسني كوكو صعبه وحسهر الماء أما قبلها أن مسألة هذا دب ما يجلس وقاره ما يدب مرة إله القرآن كقولي ولا تزر وزير وزير أخرى دب جاني كذا أسكاله لكن تلا أيوب بعنتها قبلها تلا أيوب بعنتها عن ذلك ابن آدم هنا إسك دب إسك إله عليا كريمة معوي إله سبحانه وتعالى وحهباله nin taaru ku salaada oo ilaahay aan ka baqayna da markasta la socotada gaariga la raacid hadii ilaahay cadaab ninka sadama adiga wa raacaysa ilaa dhul niidada lagu soo saaro tubcatu alaa laakin adduunyada walaa waqti fataqoo fi wa taqoo fidna la tusibana alladina zalamu minkum khas marka gaarigaas ay raacayso dhib uu keenin kara gabadhaas qasatan maadaama ay haaskiisa ay tahay oo sagana uu islaahay ribadisa ugu ciliso waxaan ku talaa inay tiraa aniga gaariga ma raacayo markaas xujaha galabaas ay laftigiisa waxay wixii gurigiisa ku raaxaysanayeen waxa laga yaabay inuu ribada ka naqdo laakiin iska saarsatay ila raaxraacdo ila raaxraacdo mid kale soo qaadanaadan bari ku raaxaysanayaa naam talawadas wala kale hormariyaa su'aal badan lama qabo laakiin insha Allah sheekh waxa ku xusan doonaa qadar ka dhiman salaad adanka kum safar muhiim ah waxa tan daqiiqo waxa ku xusan sheekh arintii ku saabsanayd halayna aan aadka ugu qorshay sida uu kala qaaday iyo sida dawladda uga siisay dumarka ee Ingiriiska ku nool arinta haydka iyo garan
arrimaha ku saabsan maadaama dumarkii raggii la wada joogo arrintaasna aad iyo badan in badan su-aalahooda u soo noqoto qaabka aad u siisaan dumarkana aan anigii maxamed iyo xaalmarka nooga sheekaysanta aan aad la yaabnay inaad bal nagu siisid insha allahu shan tobankaa daqiiqo cilmi ahaan. بسم الله والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. بسم الله. واحد كلامها مسألوين وحنيبوها علم الفقه علم اللي نبرتوا علم خاصة المحيا لإله سبحانه وتعالى قفك أدونك وحق واجبي واجبات عبادة عبادة سنحق أباهنتها علمي أباهنتها مركا أنت بضندتك وحلقيا وإنت أصوت كناي إنه جهل جاس وكانوا إنه عباد الله تقبلين به وأنا تقول يا إله ما أقبلها وحنو كنت كاس علمي رأو كنت مركا وحن قوان يا ضدك مركزة على الأقل علمي فرد كفاية فرد عين كفرد علمي لبوا فرد مدوا فرد كفاية من فرد عين من فرد عين كوا إلهي كاكو عبود لنا تقان صلاة على إلهي كوا عبودا لنا تقان صلاة محاجبية صلاة مح مح كوان صحيحة محيتها أركان تيل محيتها ركوع على الأقل نبرتان السيمينار يدور وكشا ودن كان ودن سيمينار وعكست وحواي سيمينار يرى القادنا شهادة الوصوصيو هذه ولو اني كان حتى قرقس هل هل ثان سيفت وعلا يجر قرقس او قلس او بحيث تلو شيئا ان هذا شهادة وصوخات وحاول جيدا مركا وحيابها اسوي دين وصول نقنق وحواي مسألة علماء لقوة ريري قبلها قصيص وحي مسألة حيات كقبر هاي الحيط والحكومية وعيابها صلاة غف جبل كممنوعة صلاة الحكومية هو تك إسلام قوي قوي عماد الدين قوي نجي صلاة كتب ويرد الدين تقبح حديث أبو لعين وعلي سلم سلام بين الرجل وحوي الإسلام والكفر وحول هاي صلاة فإن تركها فقد كفر كما قال صلى الله عليه وسلم صلاة هذه قبله وحكول باتيسه إن شاء الله حاله مركان لنا يرد له هذا لي قبله وحكول باتيسه صلاة إلهي مقبلها يقف ظاهرة أنا هن إلهي كما قبلها waxa ku ku dhawaatay sanarantaas ilmaha yar yar arurto hooyada salaad ay kicinaysa laakiin way saqadkooda ma fiirsay u saqadana ma tanays hooyo iyo aba masajid ku soo wada way islaano la tukado cunugis hadhu waa ku barbara waxa la yaabo cunugu inuu aqaan way saqadna mar qaar kood waxa leeyo hooyo tuku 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 salaad oo soo suuligu soo soo baxay saligu kura habartu waxa arkaysa soo rukuucaayo kasiir lagu buufiyo akhrina waxa uu iska socota ومشكلة صلاة اسم ما لا يجت ماله ما يقان ويسقاد وقصلا ويقان عليهم يقمره ويسلان تقول مثل واسكون غانا كل يوم مرك تاس أيا كنتي إن هذا ندتك إن لبرو في خيجة مرك قبلي وادبعت السين وقبلي وأسرتي وادتك هجلا صلاة ودي قلب قلبوي ما هذا عطهر ذي يقان ما لك الشيخ يقول تجي شيخ ساسو يري شيخ قال ساسو يري شيخ نسان ويري قبري هو وريري مرك فقيه علماء وعلي جرف نك فقيه مرك منهاج اخر سجن وعلي جرف نك فقيه حيض نكم مدو حيض كنا وكلا يقانا حيض نكم مدو مرك حرمنا ان سو سار قبل فقيه هذا ان الدور لا قبطه او لو قبطه قبلها لا برو طهاره لا برو باب طهاره ان لا برو الدنيا معناه وحليا قبل باب طهاره ما تقان لكن اصول ثلاثه سفع وطهاره ما أنت شيخ وصول ثلاثة وآخر هذه معناه ما أنا وصول ثلاثة اللي ربي لفتك هذا وعقيدة مهم وين لكن إله وحي لو يرتجل وأنا برتا قبلا لبرا لي لبرا محا أحكانا أي بران قبل فقي هذا واحد وشرح كروا عليها لا واحد وشيء كر صار ثلاثة أي واحد سوى الدين مرة لأن يرد المناقشينين قبلها حياتك كله ثلاثة وحياتك كقلدمة سيدي اللي أصمايا محي صمايا وانا إيزي مركز في رسالة إني قبل لأس حيث كذا يكالوغا توايز فقه حيث كمركي كلها سارة وحي الإلهان قبل حيث كسدح قيبوا سدح قب سدح يقال إن قطعوا مميزة مثلها ليك كلا سوعي كرتو مميزة على إلها ليك إذا تذوبري وكسع الجري سديد بري مركو ونقلو وأكسر سادي جس مالك سديد أمان مالك سجالة دي من إنه عادة هنا كسر وأكسر سادي سلاط الشيخ ما هو يدني سبب سيبك كاستمر حوا تلو بيرك أنك سعودي وحب برت أوركيس ليك وحب بدن قبل على برت حوا أورك معي عرف ولا ليك ليك كلك دوم ليك فاسد كأ وقبلها عذرك ومانايو
يو نيجا أو حتى المال لقى سرك إيمانا يمكن حيث تكمل معه إلى وكل دم معي الكاس إن ما كذا لنا هاي هولك ساز رادد وحليه ليه أر وحليه أر عجيب وليه أنا هو فقه أنا البرجري عرفيز أركيز ورك بدأ أن أو ير أو سجل كدوم تومشان جرتا وهذا لقيه وديك إنه كقلدم ما مثلاً تقوين صورة شيء وأوين برتا ليكس أركيز ولا مثلاً إذا كبرنا مارك كم كمان تقوات ما أنت ما ليكو كل عاي مارك صوف كي يحس حسب سنين والأوري بس أركيز وجاوبس أركاس إنه وحويه كوتير دونا وكان دور دونا سؤاله علماء ويدسنا إنه ك ك ك ك كحل دونا مارك هذي مارك تذوب بري ليكي دهاجر مش شمبر وأول عف تذوب بري سجل بري يوم نخذه وأورني أركي ما أسمع أور من هنكره هذا أسمع أركي نخذه قبل هذا عادي لو سبته شيء ماشي تذوب هاجر سجل سبته شيء أركاس هو مميز الله في قواته مو في عوض تميز بين الحي غير كسي ليكي الغارق بتاع وحين هو هاتي سوق وحي ليكي ذا أورس التكلية أورسنا واحد كسوب حوي وقعت في عوض الشيخ نقوم بهنا حب بهن تعمل هذا أقول لك تنمط وحاول معتادة معتادة نعم معتاد وعود قبردي قبسته شنب بلود بأمل سنة اللي جيده حسوا عجري شنبري كبعدي قصة البيضاء كي ما جت جيد يرعلك إيه ما قبلها كرنا هاي قصة البيضاء زي ما كنت مع عدنان كسرم كي أردت وقبل سنة سا سلا دي تكوني سا وكا عذرا كل عبنا بقاي جرت كريلي خاطتي ونيلة قشتة وحارثة ده عذرا كل عي أما يده سكو كندا ما يتي ربيها وها وتي مال ما هي ماذا وحلا هذا شيء تمبريو ديك اسكو سودا وحلا هذا واو قالن كان كراني ديغان ديغي ما محيله عليه عليه اتركي صلاه ايام حيدك زين بن جحش النبي عليه الصلاه والسلام وحا واي عدده وحي نقنيسا ان ديغيد وحي ترسنيسا مالمي هورو تدوبر مو كدعي جره تدوبر صلاه كتب يسونكا كدبنا صلاه هذا بلا وصو ديك كاسود قبيسو صلاه كاسو ويسا قاد حوقي كده ودما تن متحيره اي مرك او دهس وريري سو مرك فقه فقه هو وريري حيره الفقيه فحيرها وآه تنوها آه إن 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 تم لو بريوكي ماها صدح بريوكي سعى وقال الله وجوسا متحيرة متحيرة لا استحاضة الله استحاضة والله دي كذا وريري في شيخ ووريري إذن ووريري دفتين فطول السين وقبلها توري سما ما لك سوى حلو شيء تاس وكر قواعد عامة لو تجي إذن مرك قواعد عامة حوية قواعد كاسف حوالي سنة قبلها قاعدة أمها هو وحكست ليج هين في القاعدة ليج وحكست ليج هين وقبل ذلك صوب بحر ما المحيط كيف جت هذا ما المحيط كورست وحكست ليج هين حنا قرا ليج حنا قرا وحلوه وحيلوه ليج بس عص يعني ليج لا قانا هين ليج لما روح واحد واحد صدنا هدي مادان مدد يتقيني وتذوب هذا شنت هذا دي واحد سيء مادان سلاد متكم تكون مادان مدد يكون حجران salaad mu tukunis qaad wa soma markay muddo dhameystay day imaadna salaad ka tukuni hadisku ma atay ana ugu leeyahay todobri aya dhigi ga socday maanta qubays markaas dhahay wuxuu isku bedelay dhigi calu yelu iyo garow wuxuu isku bedelay kuleeyahay balcas wuxuu sheegay ga dhaha sheegay waxa soo xalayna markaa salaadadi ka tukun maxaa dhac muddo yimidan waa martidi todobri ka ku dhamaatay yimid soma laakiin hadii gudaha ku yimaadaan muddo ay ku jirtay day imaadaan salaad mu tukunis oo lama dhahay gabadhi تكو صلاة تكو إن يدو واحد معي ديجا شرط ما تدبر ديك صعود قبل ما عندك كل حقوق صعود كنا ما عندك كل يلو وما كنا ما عندك كل جذور روك صنع كنا مرك مدة ما دام وكل جرو صلاة ما تكونيس مدة كذب صلاة ديك تكو قاعدة كنا صوما قاعدة سدحات وإذا قبلها استاهى وقبلها دور كسي يعني دور عرفها سكو بحيل وعندها إن قبلها حقول هذا ما أنت ديك خبستي شنبرو يجي مغناي هذا ديجي يور رسمي أجيبه ديجي ودي أجيبه يلو أنا هين هذا ليك قبيسته قاعدة لو تجي إذن قاعدة معناتها دي كستولا جو قبيسته هذا صار لابتو مدة كير صدق إتمام مع الموت ديج ما كتكو صلاة دال دي كستو صار لابتو هذا صدق إتمام مع الكير وصار لابتو صدق إتمام بالهدا ظاهر إيه وحنا كارا ديج بشكل وكنا كارا معايا قرء يجمر كل حساب أيه ديجا حتى عدده قبل ما مركي طلاقه يكون من الناس وحول الله بلي بري عدده وبيحكي كرتا مركي دي جيتها الله بلي بر إذا صدق بلوط ما يسمى مركي واسو نقل كرا صدق حيتو من عدو صدق حيتو من كيري هاي وعلى صلاة هذه كتبوا يقول هذا مركي سؤالك ويدني قبل وحلا هذا شيخه واخو بس تمن بري صلاة كناي تمن بري دي جي يسون نقل
تم بير مصدح تم أنا وخشرت سوما صلاة ده كنت جوا دي صور بقى الدور معي دي من آخر دم فاسد صلاة ده كنت كنا قواعد كاس وقواعد أنك هذا من يو تن وضوء إن شاء الله فرصة كلا أيام سكوارك دونا دورات كأنا سمي أنك وصل من إن شاء الله جزاك الله خير إن شاء الله هذا ده من أساس يقول خلاطي مخرب كتب وحمد جلال عشان يكتب كتاب كيو حاجة إن شاء الله فقه جاها وسمع دس عضل عشان يكتب له مركع عدي الملة تين أما واحد بدك سنة جلد مقصرة إن شاء الله مزاج كلا سبحانه وتعالى نجوته ميل وش ميل وصل رضا وحبوه نقسم مزاج كلا سبحانه وتعالى النبي وسنة الإمام يوقف قديم ومشي وكنت كذي قلت عبادة وفر يوم فلا يزال الصلاة صلاة كزم لما يلا قف قاسي وقرن سعي الحديثه مركع إن شاء الله وصبرنا قري إله سبحانه وتعالى شيخنا الدم بيسي كوي والدكين بالله رافه أنت نحن وصلنا السنة إن شاء الله الله عافيه السلام عليكم ورحمة الله وبركاته.